بونجور يا جماعة، كل سنة طيبين. هنبتدي مع بعض ابليكاسيون دي ماتيماتيك. طبعا الابليكاسيون دي ماتيماتيك في الترم الاولاني فيها ستاتيك، جيومتري دون لاسباس، جيومتري اناليتيك. نبدأ مع بعض الاستاتيك. ايه هي الفورس؟ الفورس في بريمير سيكوندير سي une quantité vectorielle. واي quantité vectorielle est déterminée par sa valeur et sa direction. أول leçon résultante de deux forces concurrentes. عندي deux forces F1 و F2 concurrentes في البوان A. وبعد كده الانجل اللي بين ال F1 و F2 هو سيتا. فاي هو الانجل اللي بتعمله ريزولتانت دايما مع الفورس الاولى اللي هي بين R و F1. انا عايز الفورمولا الديمونستراسيون ما تهمش. L'intensité de la résultante égale R égale racine carrée F1 au carré plus F2 au carré plus 2 F1 F2 cosinus θ. où θ plus grand égal à 0 ou plus petit égal à 180. تعالوا مع بعض نشوف ازاي نجيب الديركسيون. tangente phi égale F2 sinus θ على F1 plus F2 cosinus θ. وبرضه phi plus grand égal à 0 ou plus petit égal à 180. الريزومي بتاع الكلام ده اللي انا عايزه، احفظي الفورمولتين دول. R égale racine carrée F1 au carré plus F2 au carré plus 2 F1 F2 cosinus θ. وثيتا بين أكبر منها ويجال 0 و plus petit égal à 180. Tangente phi égale F2 sinus θ على F1 plus F2 cosinus θ. و phi plus grand égal à 0 ou plus petit égal à 180. Unité de mesure d'une force ممكن نيوتن، ممكن كيلوغرام بوا، ممكن جرام بوا، ممكن طن بوا، والتحويلات مش مهمة هنا خالص في الديزاين سكندري. تعالي ناخد أول إكزامبل. Deux forces d'intensité 3 ou 3 racines de 2 newtons sont appliquées en un point matériel. L'angle formé par leur direction mesure 45 degrés. L'angle est bien de deux forces là haut θ. Calculez l'intensité de la résultante et la mesure de l'angle qu'elle fait avec la première force. تعالي نطبق الفورمule. R égale racine carrée F1 au carré plus F2 au carré plus 2 F1 F2 cosinus θ. هنعوض 3 au carré plus 3 racine de 2 au carré plus 2 fois 3 fois 3 racine de 2 cosinus 45 اللي هو سيتا يعني. هيطلع لي ريزولتانت ايجال 3 racine de 5 نيوتن. عشان اجيب الديركسيون tangente phi ايجال F2 sinus θ على F1 plus F2 cosinus θ. F2 كانت 3 racine de 2 sinus 45. F1 ب 3 F2 3 racine de 2 cosinus 45. tangente phi هيطلع 1 demi. هتجيب الانجل او الديركسيون اللي بتعمله ريزولتانت مع الفورس الاولى. هيطلع فاي ايجال 26 دجري 33 مينوت 54 سكوند. خلينا في الطريقه الاولى اسهل، بلاش اوتر ميثود. طيب ريمارك امبورتانت، لو طلب مني اجيب الانجل اللي بتعمله ريزولتانت مع الفورس الثانيه، عندك سيتا ب 45 وجبت فاي ب 26 دجري 33 مينوت 54 سكوند، يبقى هتجيب الانجل اللي بتعمله ريزولتانت مع الفورس الثانيه تعملي 45 موان 26 دجري 33 مينوت 54 سكوند، هيديكي الانجل 18 دجري 26 مينوت 6 سكوند، وده الانجل اللي بتعمله ريزولتانت مع الفورس الثانيه. اذا لو طلب مني الانجل اللي تعمله ريزولتانت مع الفورس الثانيه، اجيب الانجل اللي بتعمله ريزولتانت مع الفورس الاولى واعمل سيتا موان ده. في حل تاني ان انا اطبق الفورمولا على طول، بس اشيل اف 1 واحطها اف 2 واف 2 احطها اف 1. يعني اقول له تانجنت فاي ايجال، انا كنت حافظ الفورمولا كانت اف 2 سينوس ثيتا، لا اشيل اف 2 احطها اف 1 تبقى كام 3 سينوس 45. كانت الدينوميناتور اف 1 بلس اف 2 كوسينوس ثيتا، هخليها اف 2 بلس اف 1 كوسينوس ثيتا وهيطلع نفس الريبونس. طيب trouver l'intensité de la résultante de deux forces F1 ou F2 concurrentes à un point et la mesure de l'angle que fait la résultante avec la première force. Numéro A, إذا كانت F1 50 نيوتن F2 50 racine de 2 newtons aussi à 35 degrés. En appliquant la formule R égale racine carrée 50 au carré plus 50 racine de 2 au carré plus 2 fois 50 fois 50 racine de 2 cosinus 135 هيطلع résultante 50 نيوتن. طيب اجيب تانجنت فاي ازاي؟ F2 سينوس ثيتا على F1 بلس F2 كوسينوس ثيتا. لو دوسنا شيفت التانجنت هيطلع مات ايرور. ليه؟ لان الدينوميناتور بتاعي اللي هو 50 بلس 50 راسين دو 2 كوسينوس 135 ده بزيرو.
ولما يطلع مات ايرور معناها ايه؟ معناها ان فاي 90 دجري، معناها ريزولتانت بتعمل انجل كي ميزور 90 دجري مع الفورس الاولى. طيب تعالوا مع بعض نبص على l'exemple ده. F1 égale numéro B 500 نيوتن agit dans la direction الأست، يبقى 500 في اتجاه الأست على ريبير، انت عارفة الأست في اليمين وأست في الشمال، نور فوق سود تحت. الفورس الثانية F2 égale 300 نيوتن agit dans la direction 60 degrés nord par rapport à l'ouest. هنيجي من الوست نمشي في اتجاه النور 60 دجري، معناها الانجل اللي بين الدو فورس الاولى اللي هي 500 والثانيه اللي هي 300 الانجل 120 دجري. يبقى على طول R ايجال راسين كاري 500 او كاري بلس 300 او كاري بلس 2 فوا 500 فوا 300 كوسينوس 120، هتجيبي ريزلتانت 435.89 نيوتن، وهتجيبي تانجنت فاي F2 سينوس سيتا على F1 بلس F2 كوسينوس سيتا، هتعوضي هتجيبي فاي 36 degrés 35 minutes 12 secondes. Exemple. Deux forces d'intensité 8 et F newton sont appliquées en un point matériel. La mesure de leur angle est égale à 120, يبقى ده سيتا alors 120. Si l'intensité de la résultante est égale F racine de 3 newtons, trouve la valeur de F. عندي F1 ب 8، عندي F2 ما اعرفهاش ب F، عندي résultante F racine de 3، عندي θ égale 120 degrés. En appliquant la formule, هشيل R احطها F racine de 3 égale racine carré 8 au carré plus F au carré plus 2 fois 8 fois F fois cosinus كام 120. يبقى F racine de 3 8 au carré 64، بعد كده F au carré plus 2 fois 8 fois F، هشيل cosinus 120 احطها بكام moins 1/2. élevant au carré الناحيتين F racine de 3 au carré تبقى 3F au carré، racine au carré هتروح يبقى 64 plus F carré 2 fois 8 fois F fois moins 1/2 هتطلع moins 8F. يبقى F carré هنقلها الناحية التانية، يبقى 3F carré moins F carré 2F carré plus 8F moins 64 égale 0، هيطلع F égale 4 نيوتن و F égale moins 8 ومفيش انتنسيتي أبدا بالموان. في كا بارتيكولي بالنسبة للريزلتانت. أول حاجة لو الدو فورس بيربنديكولار على بعض، يعني أصبح بالنسبة لي أنا الباراليلوجرام اللي كان في أول باج بقى ريكتون، مش مشكلة، المهم سيتا بكام؟ 90 دجري. الفورمول هتتحول R égale racine carré F1 au carré plus F2 au carré plus 2 F1 F2 cosinus 90، واحنا عارفين cosinus 90 بزيرو، هيبقى الفورمول R égale racine carré F1 au carré plus F2 au carré. تاني لو سيتا ب 90 يبقى R égale racine carré F1 au carré plus F2 au carré. طيب لما نيجي نحط سيتا ب 90 في الفورمول بتاعت الديريكسيون، تانجنت فاي ايجال ايه؟ تانجنت فاي ايجال F2 سينوس 90 على F1 plus F2 كوسينوس 90، كوسينوس 90 بزيرو، سينوس 90 ب1، نحفظ الفورمول هيبقى تانجنت فاي ايجال F2 على F1. ده لو كان الدو فورس بيربنديكولار. لو الدو فورس اون لا ميم انتنسيتي، يعني F1 زي F2 زي F، بالنسبة لنا الديمونستراسيون مش هتفرق معانا، لكن نحفظ ان الفورمول هتبقى R ايجال 2F كوسينوس سيتا على 2، وفي الحالة دي فاي اللي هو الانجل اللي بين الريزلتانت والفورس الأولى بيساوي سيتا على 2. توازيام كا، لو الدو فورس اون لا ميم دروات داكسيون، يعني الاثنين على نفس الخط وفي نفس السونس، يبقى الانجل اللي بين F1 و F2 أصبح بكام؟ 0 دجري. لو طبقنا الفورمول جنرال هيبقى R ايجال راسين كاري F1 au carré plus F2 au carré plus 2 F1 F2 cosinus 0، واحنا عارفين ان كوسينوس 0 بتساوي 1، يبقى الفورمول F racine carré F1 au carré plus 2 F1 F2 plus F2 au carré. ده يتفك معايا لترينوم كاري بارفي، يبقى racine carré F1 plus F2 au carré، يبقى valeur absolue F1 plus F2 اللي هي F1 plus F2، يبقى دي بنسميها لا فالور ماكسيمال دو لا ريزولتانت دو دو فورس، وطبعا اتجاه الانتنسيتي هو اتجاه الدو فورس. طيب لو الدو فورس على نفس الدروات بس سونس كونترير، في الحالة دي سيتا بكام؟ 180، هيبقى R ايجال راسين كاري F1 au carré plus F2 au carré plus 2 F1 F2 cosinus 180،
كوسينوس 180 بموان 1 يعني هيبقى الفورمول R égale F racine carrée F1 au carré moins 2 F1 F2 plus F2 au carré هيبقى racine carrée F1 moins F2 racine carrée F1 moins F2 au carré اللي هي من الالجبر valeur absolue F1 moins F2 وفي الحالة دي اتجاه الانتنسيتي بيبقى اتجاه la plus grande force. طيب الحالة اللي بعديها لو كانت الريزولتانت بيربنديكولار على الفورس الأولى معناها إن فاي بكام؟ 90 وزي ما قلنا في الحالة دي لازم الدينوميناتور F1 اللي هو تانجنت فاي F2 سينوس تيتا على F1 بلس F2 كوسينوس تيتا لازم في الحالة دي F1 بلس F2 كوسينوس تيتا إيجال كام ديجري؟ إيجال 0 ديجري. يعني ما معناها F2 كوسينوس تيتا إيجال موان F1 يبقى الكوسينوس موان F1 على F2 ونحفظ الفورمول ان R égale racine carrée F2 au carré moins F1 au carré من بيثاغore. ناخد اكزامبل على الكلام ده. Deux forces F et F racine de 3 ou racine de 3F sont appliquées en un point matériel. L'intensité de leur résultante est égale 2F. Trouvez la mesure de l'angle des deux forces. يعني عايز سيتا. أول حاجة F1 égale F و F2 égale racine de 3F و R égale 2F. لو ركزنا شوية F1 au carré هتطلع ب F carré و F2 au carré 3F carré والريزولتانت au carré 4F au carré. معناها إن R au carré égale F1 au carré plus F2 au carré. يعني معناها إن R égale racine carrée de F1 au carré plus F2 au carré. يبقى في الحالة دي les deux forces sont perpendiculaires و θ égale كام degré 90 degrés. ممكن نطبق الفورمule جنرال R égale racine carrée F1 au carré plus F2 au carré plus 2 F1 F2 cosinus θ. ال R بتساوي 2F racine carrée F au carré plus racine de 3F au carré plus 2 fois F racine de 3F fois cosinus θ. يبقى 4F carré égale F carré plus 3F carré plus 2 racine de 3F carré cosinus θ. نجمع مع بعض هيبقى 2 racine de 3F au carré cosinus θ égale F carré plus 3F carré moins 4F carré. هيطلع الكلام ده égale 0 كوسينوس θ égale 0 على أي حاجة تطلع ب 0 يبقى θ égale 90 degrés. ممكن تاخدي الكا جنرال وممكن تعملي الكا particulier. Deux forces d'intensité 4 et F newton sont appliquées en un point matériel. La mesure de l'angle entre elles égale 135. θ ب 135. Et résultante fait un angle qui mesure 45 degrés avec la force F. Trouve la valeur de F. بما ان résultante بتعمل angle qui mesure 45 degrés avec la force F يبقى avec la deuxième force. يبقى في الحالة دي résultante بتعمل angle qui mesure 135 ناقص 45 يبقى 90 degrés avec la première force. أنا عارف tangente phi égale F2 sinus θ على F1 plus F2 cosinus θ. phi ب 90 معناها ان الدينوميناتور اللي هو F1 plus F2 cosinus θ égale 0. معناها 4 plus F cosinus 135 égale 0. يبقى 4 plus F fois moins racine de 2 على 2 égale 0. يبقى F هيطلع ب 4 racine de 2 نيوتن. هنقف لغاية هنا النهارده. ميرسي يا جماعة.